میونسپل کارپوریشن تربت کا بجٹ اجلاس ڈپٹی میئر اور اسپیکر نثار احمد بلوچ کے صدارت میں منعقد ہوا۔ اجلاس میں میونسپل کارپوریشن تربت کے میئر ملک شیر قاضی نے مالی سال 2024 و 2025 کا ترقیاتی بجٹ پیش کیا، جس کا مجموعی حجم 16 کروڑ روپے ہے۔ اجلاس کے دوران اتفاق رائے سے اس بجٹ کی منظوری دے دی گئی، جبکہ سابقہ کارروائی کی بھی توثیق کی گئی۔ اجلاس میں میونسپل کارپوریشن کے چیف آفیسر شعیب ناصر کے علاوہ دیگر کونسلران بھی شریک تھے۔ اجلاس سے خطاب کرتے ہوئے میئر تربت ملک شیر قاضی نے کہا کہ گزشتہ مالی سال کے بجٹ سے 90 سے 95 فیصد تک ترقیاتی کام مکمل کیے جا چکے ہیں۔ فنڈز کے مؤثر استعمال کے باعث مختلف وارڈوں میں کئی دیرینہ اور اہم نوعیت کے مسائل حل ہوئے۔ میئر نے بجٹ سیشن سے مزید کہا۔ رندی استیں، چی ءِ تہا ما چہ ہر جنرل کونسلر ءَ چہ 20 لکھ کلدار ءِ استیں، یک وارڈ ءَ چہ استیں تجاویزی انشاءاللہ زوراں۔ اور باقی استیں اقلیتی برادری ءِ کہ آہانی تجاویز آ وتی پیش بکناں، وتی ہما ریسپیکٹو ہندو برادری ءِ استیں چہ وتی ہمودا وتی استیں مندرے ءِ یا وتی استیں مذہب ءِ، ہما کہ کار ءِ کہ آہانی استیں کمیونٹی ءِ متعلقہ۔ اور دگہ استیں مئے یک عیسائی کامل، شاید آ وتی استیں ہما برادری ءِ استیں کمیونٹی ءِ بہتری ءِ واسطہ وتی تجاویز استیں دنتیں، آئی ءَ گا کوشش کناں ما اکوموڈیٹ بکناں۔ باقی مئے کسان اور مزدور کہ استاں کونسلر، آہانی تجاویز ہم ما اکوموڈیٹ کناں۔ آہانی سرائیں کہ آ تجاویز آ پہ یک مخصوصیں وارڈے ءِ واسطہ کننت یا استیں میونسپل کارپوریشن ءِ حدود ءَ کجام بھی جاگہ ءَ اگاں آ وتی فنڈ ءَ استیں، مطلب تجاویز دات کن، 53 وارڈانی تہا کجام بھی جاگہ یا ایون استیں بازار ءِ تہا ہم استیں آئی ءَ را کت کنت۔ وش نیوز کیچ۔